السلام عليكم ورحمة الله وبركاته، مشتركاتي العزيزات ومشتركي الأعزاء. أهلا بكم في قناتي، وأهلا بكل المشتركين والمشتركات الجدد، واللي ما اشتركتش يشتركوا وتفعلوا الجرس وديروا لايكات. Bonsoir mes chers abonnés, bienvenue sur ma chaîne YouTube, bienvenue aux nouveaux venus. Si vous n'êtes pas, abonnez-vous, cliquez la cloche et faites les pouces bleus. Merci. Aujourd'hui, on va faire des super brioches très moelleuses, fourrées à la crème café praliné. C'est trop bon. Des brioches sans pétrissage, facile, économique. Une crème, une chantilly avec du Nescafé et du praliné. C'est trop bon. Alors voilà, on commence par la pâte. اليوم بإذن الله راح نديرو بريوش خفيف وسهل وبدون عجن بكريمة بشانتي نسكافيه وبراليني. هنا نبداو المقادير راكم تلقاوهم في صندوق الوصف كالمعتاد. نحطو الحليب الدافئ مع قشور البرتقال، وتقدروا ديروا قشور الليمون والخميرة والسكر، ونخليهم يتفاعلوا 7 أو 8 دقائق، وبعدين نضيفوا البيض. ندير بيضة وزوج بياض بيض، والصفار نحتفظوا به للدهن. Là je mets le lait tiède avec les zestes d'orange, le sucre et la levure, et je laisse faire son effet 7 à 8 minutes. Puis je rajoute les œufs et une cuillère à soupe d'eau de fleur d'oranger, et puis la farine peu à peu. Pour cette quantité, j'ai rajouté 750 g de farine. Et bien sûr, la pincée de sel. C'est très important de mettre le sel dans toutes les choses sucrées pour relever le goût. هنا لما تفاعلت هذيك الخميرة نضيف البيض، ونضيف رشة الملح، ونضيف ملعقة ماء الزهر، وبعدين نضيف الطحين مرة حتى نكمل. هنا هذه الكمية هزت لي 750، يمكن نتوما تهزلكم أقل أو أكثر على حساب نوعية الطحين أي فارينة. وبعدين نضيف كمية زبدة، 75 غرام زبدة يعني، ونخدمها بيدي، هاي سهلة. المقادير يعني موجودة في كل بيت. هنا نكمل ندخل الطحين بيدي، وبعدين نضيف هذيك الزبدة، ندخلها جيدا ونخليها تخمر مرتين، وفي الثالثة نشكلها باش تتحصلوا على بريوش خفيف ومليح. هنا راني ندخل في الزبدة. Là je rajoute le beurre et je le fais bien rentrer dans la pâte, et je laisse lever 2 fois pour avoir de superbes brioches moelleuses. Voilà, j'ai une pâte collante. هنا عندي عجينة تلتصق في اليدين، يعني باش يجيو
خفاف. وانا عملت حتى الفانيليا فيه. وهناك وصفات كثيرة راح نحطهم. درت بكحات شوكولا محشيين بكريمة الشوكولا والقهوة، ودرت برتقال مكرمل، يعني جات حاجة لذيذة جدا. وبعدين زينتهم شانتيي بقاليني، قهوة بقاليني، جات روعة. هنا العجينة بعد ما خمرت مرة نهبطها ونخليها تعاود تخمر. Là, la pâte, quand elle pousse la première fois, je dégage et je laisse encore lever. Tu sais. Je couvre avec un film alimentaire. Là, la deuxième fois, je façonne mes brioches. J'ai commencé à faire des brioches de 85 grammes. Essayer de les faire, de travailler avec l'huile pour faciliter le façonnage. Je préfère peser pour avoir des brioches. Vous pouvez le faire sans le peser. هنا وزنت البريوش لما عاود اختمر، وزنته فيه 85 غرام. وانا راح ننصحكم، يعني الكثير تقول لك ما عنديش ميزان، حطي لي بالملعقه، يعني الميزان في الاونه الاخيره راهو يعني الثمن تاعو ماشي او رخيص كما نقولوا. اقتنوا الميزان لانه تحتاجوه في الكثير من الوصفات الحلوة، يعني تاع لاباتيسري. واللي تحب تتعلم وذاك تشري الميزان. يمكن هذوك الاشياء البسيطة اللي نديروهم بالملعقة او بالكاس، يعني ما هيش حاجة بزاف. لكن الكثير من الاشياء في لاباتيسري لازم لها الميزان، لازم لها دقة، كيما الجينواز لازم لها الميزان باش تنجح لكم. هنا البريوش تاعي لما درتو، الباقيين درت لهم كريم سبيكولوز. يعني وننصحكم ديروا هذا، تجربوا هذه الوصفة وتحشيوها باش تحبوا، حتى بالشوكولا او نيوتيلا، يعني والله صدقوني يجيبكم رايعين وخفاف. وهاكم تشوفوا اللي يعني الوصفة غير مكلفة، ماشي حاجة. الطحين، الخميرة، السكر، كل موجودين يعني عندنا. وبعدين حشيوهم بأي شيء تحبوا. المقادير تلقاوهم في صندوق الوصف مثل العادة، وإن شاء الله تجربوهم وتحطوهم، خاصة البنات اللي في المجموعة تاعي. وهنا هذه الكمية ديالكم ما شاء الله. بعدين لما يعاودوا يخمروا، خليهم يعاودوا يخمروا، ندهنهم، ندير هذاك صفار البيض، ندير شوية نسكافيه مع حليب أو ماء، ونضيفهم للصفار وندهن باش تحصلوا على احمرار يكون جميل. نحب البريوش محمر جيدا. Là, quand je les façonne, je les laisse encore pousser et je badigeonne avec des jaunes d'œufs, rajouter du Nescafé avec un peu de lait et enfourner pour 25 minutes, et ça dépend de votre four.
لما تكملوا تدهنوهم تدخلوهم فرن ساخن، ياخذ لكم 25 دقيقة، يعني البريوش ما ياخذش وقت كبير. هنا الشونتيي درت لها النسكافيه وطلعتها، وبعدين اضفت يعني نكهة البراليني. النسكافيه والبراليني يعني يجي نكهة رائعة جدا. ونحشي هذاك البريوش تاعي بالكريمة هذه، وبالصحة والراحة إن شاء الله. إن شاء الله اللي ما اشتركتش تشترك، تفعل الجرس. والله عندي الكثير من الوصفات مصورة وراح نسجلهم. وكما قلت لكم درت دقيق، درتهم مالحين، يعني وصفة هايلة. ودرتهم حلوين بالشوكولا، والوصفة سهلة واقتصادية يعني جدا جدا. ونقول لكم في أمان الله في وصفات أخرى إن شاء الله من وصفاتي. Alors, à bientôt et au revoir mes chers abonnés.